الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون. قرآن اسان وٽ آ هدايت جو ذريعو. ڪفار جي فتنن کان حفاظت جو ذريعو. عربيء جي حديث آهي اطاعت جو ذريعو. عربيء جي حديث آهي اطاعت جو ذريعو. اسناد احاديث جا حامل به اسان هون. اسناد احاديث جا حامل به اسان هون. الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون. الله جي عظمت ۽ عبادت جو مخالف محبوب محمد جي رسالت جو مخالف دجال آ دهريو آ سو عادت جو مخالف دجال آ دهريو آ سو عادت جو مخالف ان دين جي دشمن جا مقابل به اسان هون ان دين جي دشمن جا مقابل به اسان هون الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون. رب معاذ معوذ کي ننڍي لاء سنواريو، تن جنگ بدر ۾ هو وڏو جذبو ڏيکاريو. گستاخ محمد کي تن اک ڇنڀ ۾ هو ماريو. گستاخ گستاخ محمد کي تن اک ڇنڀ ۾ هو ماريو. مقصد ته ابو جهل جا قاتل به اسان هون. مقصد ته ابو جهل جا قاتل به اسان هون. الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون. تاريخ اسان جي جو ڪري ڏس ته مطالعو ڇا آهيون اسان توکي ملي ويندو حوالو هن دور جي تنهن فرد جو ديوبندي آ نالو هن دور جي تنهن فرد جو ديوبندي آ نالو هر دور جي فتنن جا دلائل به اسان هون الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون. حالي جوي سيف الله قواعد جي نظر ۾ توحيد آ بنياد عقائد جي نظر ۾. آ خوف خدا هوندو مجاهد جي نظر ۾، آ خوف خدا هوندو مجاهد جي نظر ۾، ايمان جي ميدان جا ساحل به اسان هون، ايمان جي ميدان جا ساحل به اسان هون، الله جي توحيد جا قائل به اسان هون ۽ عشق نبي اثر ڏي مائل به اسان هون.